شام روکیو، منگی کر مومنا دعا، ہݨ تاں شالا وسے گھر حسین دا۔ صبح شام روکیو، منگی کر مومنا دعا، ہݨ تاں شالا وسے گھر حسین دا۔ صبح شام روکیو، منگی کر مومنا دعا، ہݨ تاں شالا وسے گھر حسین دا۔ مدتاں دے مارے ہوئے، ݙیوے کوئی جندرے لہا، ہݨ تاں شالا وسے گھر حسین دا۔ مدتاں دے مارے ہوئے، ݙیوے کوئی جندرے لہا، ہݨ تاں شالا وسے گھر حسین دا۔ مدتاں دے مارے ہوئے، ݙیوے کوئی جندرے لہا، ہݨ تاں شالا وسے گھر حسین دا۔ میرے اللہ، مشہد آئے ٻیٹھے ہاں، مولا دی بارگاہ چ ٻیٹھے ہاں۔ تقریباً ادھ رات the time ہے، سارے ذاکر ہی موجود ہن، علماء ہی موجود ہن۔ میرے اللہ، اکھیاں ویکھݨ ویلا آوے، صغریٰ کوں رب ویر ملاوے۔ اکھیاں ویکھݨ ویلا آوے، صغریٰ کوں رب ویر ملاوے۔ ٻیٹھ راݨ کول ہمیشہ، ہر ویلے بھیݨ تے بھرا، ہݨ تاں شالا وسے گھر حسین دا۔ ٻیٹھ راݨ کول ہمیشہ، ہر ویلے بھیݨ تے بھرا، ہݨ تاں شالا وسے گھر حسین دا۔ دوسری دعا، مولا ساݙیاں ٻہوں ساریاں آرزوواں ہن۔ مولا کجھ نہ منگدے، اساں تاں گناہگار ہیں۔ مولا نہ بنگلے منگدے ہیں، نہ کوٹھیاں منگدے ہیں۔ ہر نماز ساݙی ہکو دعا ہے۔ پچھو سید آہدا کیڑھی دعا ہے؟ دعا پیا منگنا۔ غازی کوں بازو مل جاون، ترٹیاں چادراں واپس آون۔ غازی کوں بازو مل جاون، ترٹیاں چادراں واپس آون۔ آکھے دھی علی دی غازی، ہتھاں نال بھرکے کرا، ہݨ تاں شالا وسے گھر حسین دا۔ آکھے دھی علی دی غازی، ہتھاں نال بھرکے کرا، ہݨ تاں شالا وسے گھر حسین دا۔ بݨدا پیا جے فوج دا ٹور، او جرنیل ونڄے، تھی ویندیاں ختم لڑائیاں۔ لے ڳیا ہے جیندی آس اتے ٹریاں وطن توں زاراں۔ پیا کر دید فرات دا سݙ مارݨا تے عباس دیاں بھرڄائیاں رو رو کے آہدیاں کھڑیاں نے، جنگ مک ڳئی ہے، وت کیوں لٹیا ساکوں خیمیاں۔ عباس، عباس، میں لعنت آہدیاں ہکل ݙتی۔ شبیر کوں وچ صحرا دے، غازی آہدا پیا اوکھا لاندا۔ ہو ڳئے نی ݙوہیں بازو قلم، میرا۔ میکوں اپݨی موت دا فکر نہیں، میکوں فکر نے عون دی موت۔ نوکر پیا پچھدے 9 لکھ دے وچ، ہݨ کی بݨسی میری سیݨ دی پاک۔ اوکھے آئن بھرا دی لاش تے۔ سید آہدا اکھیں کھول، میݙو ݙیکھ، میں غریب ہاں۔ آواز آندی ابا جواب ݙے، میری کمر ترٹ ڳئی۔ آواز آندی توں ݙسا، میں ٻیڑی نوں کن گھن ونڄاں۔ آواز آندی ابا، سو میرے پیو دیاں شکلاں راوی۔ میرے نال ٻول، میں تیݙا ٻڈھڑا ویر ہاں۔ سید دی آواز آندی ہے غازی، اوکھا ہوواں، سوکھا ہوواں، تیری لاش خیمے گھن ویساں۔ امام ترے واری ارادہ کیتا ہے جو غازی دی لاش چاواں۔ اتنی کمزوری آئی، غریب زمین تے جھڑے۔ ام البنین دا ٻچڑا رنا ہے۔ امام دے پاسے ݙیکھ کے نوکر منت پیا کریندے، میری لاش نہ چا۔ میں اکبر نہیں۔ عباس نے روا حلوایا۔ میں ݙیہدا ریہا ٹیک کے تلیاں۔ اوکھا کے تیرے ڳل وچ اکبر، او پائی پائیاں، ساتھ اپݨا۔